يېقىندىن بېرى ۋەتەنداشلار سىلەرگە ۋەزىيەت ھەققىدە سىلەر بىلەن بىللە مۇھاكىمە ئېلىپ بارالمىدۇق. بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 30-كۈنى. ۋەزىيەتنى ئۆزۈڭلار كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. ھازىرقى ۋەزىيەت دېسەك، مىسال ئالايلى. يېقىندىن باشلايلى. 10-ئاينىڭ 4-كۈنى شىڭشىنشا چېگرىسى تاقالدى. 10-ئاينىڭ 6-كۈنى ئۇيغۇرلار توغرىسىدىكى بىر تەكلىپ، ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۇنياسى ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىدا ماقۇللۇقتا ئۆتەلمىدى. ئارىدىن بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن 50 دۆلەت يەنە بىر قېتىم ئۇيغۇرلار توغرىسىدا ھۆددە قوپتى. ئورنىدىن دەس تۇرۇپ، ئۇيغۇر مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. بۇلار تۈگىدى دەيلى. ئەمدىلىكتە سىلەر شۇنىڭغا دىققەت قىلىپ ئاڭلاڭلىكى، ۋەتەندىشىم. بۇ يىل 9-ئاينىڭ 15-كۈنى، 16-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلات سەمەرقەنت يىغىنىغا قاتناشتى. بىر كۈن تۇرا تۇرمايلا 16-كۈنى كېچىلەپ يېنىپ كەلدى، قايتىپ كەلدى بېيجىڭگە. شۇ ۋاقتىدا سەمەرقەنتتە تۇرۇپ سۆزلىگەن سۆزى نۇتقىدا نېمە دېگەن ئىدى؟ بىر جۈملە ئېسىڭلاردا بار. رەڭلىك ئىنقىلاب پارتلاشنىڭ ئالدىنى ئالايلى. 9-ئاينىڭ 15-كۈنى سەمەرقەنت. چۈشەندىڭىزمۇ گەپنى، ۋەتەندىشىم؟ ئەلۋەتتە چۈشىنىسىز. ئۇيغۇر ئەقىللىق جۇمۇ. پەقەتلا مائارىپ كۆرمىگەنلىكى شۇ تەرىپى بار، لېكىن مائارىپ كۆرگەنلەر بەزىلىرى تولا ئەخمەق بولىدىكەن، ۋەتەندىشىم. دوكتورلارنى كۆرۈۋاتىمەنغۇ يېقىندىن. ئەقىللىق، ئۇيغۇر مىللىتى ئەقىللىق مىللەت. 15-كۈنى سەمەرقەنتتە، 9-ئاينىڭ 15-كۈنى رەئىس شى جىنپىڭ دېدىكى، رەڭلىك ئىنقىلاب پارتلاشنىڭ ئالدىنى. 10-ئاي 16-كۈنى ئەتراپىدا 20-قۇرۇلتاي چاقىرىلدى. رەئىس شى جىنپىڭ بەك ئوڭايلا شۇنداقلا ئۈچىنچى نۆۋەت پارتىيە سېكرېتارى بولۇپ سايلاندى ۋە ئۆزىنىڭ ئاۋۋالقى دائىمىي ھەيئەتلىرىنى، يەنى مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ ئەزالىرىنى ئىككى ئادەمنى ئېلىپ قېلىپ، باشقىلارنى تامامەن چىقىرىۋەتتى. ھوقۇقنى مەركەزلەشتۈردى، ۋەتەنداش. نېمە قىلىدۇ؟ ھوقۇقنى مەركەزلەشتۈرۈپ نېمە قىلىدۇ؟ پۈتۈن دۇنيا دېيىشتىكى تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ. تەيۋەنگە ئۇرۇش ئاچىدۇ. ۋە ھاكازا. شۇنداق دېيىشتى. 10-ئاي ئۆتتى، ۋەتەندىشىم. 11-ئاينىڭ 14-، 15-كۈنى يەنە شۇنداقلا. بىر ئاي ئەتراپىدا بولۇۋاتقان ئىشلار. 9-ئاينىڭ 14، 15-ى، 10-ئاينىڭ 14، 15-ى، 11-ئاينىڭ 14، 15-ى. ۋاقىتنى تۇتۇۋېلىڭ. 11-ئاينىڭ 14، 15، 16-كۈنى ئىندونېزىيەنىڭ بالى ئارىلىدا 20 دۆلەت گۇرۇھىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئېچىلدى. رەئىس شى جىنپىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن 3 سائەتتىن ئارتۇق سۆھبەتلەشتى. كېيىن بۇ توغرىدا تور بەتلىرىدە مەخپىي سۆھبەتمۇ ئۆتكۈزدى، دېدى. بۇمۇ ئاخىرلاشتى دەيلى. 11-ئاينىڭ 15-، 14-، 16-كۈنلىرى. ئەمدى 15 كۈندىن ھېسابلىسىڭىز ياكى 14تىن ھېسابلىسىڭىز، 10 كۈندىن كېيىن، 11-ئاينىڭ 24-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 18 نەپەر قانۇنچىلار ياكى قانۇن گۇرۇپپىسىنىڭ 18 نەپەر ئەزاسى بىر پارچە بايانات ئېلان قىلدى. ئۇيغۇرلارنى تۈرمىدىن قويۇپ بېرىش، ئۇيغۇرلارنى نەزەربەندتىن قويۇپ بېرىش، بۇ ئۇيغۇرلارغا نەپەقە بېرىش، بۇ ئۇيغۇرلارغا تۆلەم تۆلەش. بۇ كېيىنكى باياناتتا، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي قىرغىنچىلىقنى تۈگىتىش كومىتېتىنىڭ باياناتىدا تۆلەم بېرىش، تۆلەم بېرىش ۋە مۇۋاپىق دەرىجىدە بېرىش دەپ كۆرسىتىلدى. 24-كۈنى بىر كۈن ئىچىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى كاتتا ئورگىنى، بىرى كىشىلىك ھوقۇق ياكى ئىرقىي قىرغىنچىلىقنى تۈگىتىش كومىتېتى، يەنە بىرسى 18 نەپەر قانۇنچىلار. بۇ داڭلىق ئورگانلار ئۆزىنىڭ خەلقئارا تەرتىپ بويىچە ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەرتىپى، كۈن تەرتىپى بويىچە قىلىشقا تېگىشلىك ئىشنى قىلدى. ئەتەي بىرسىگە چېقىلىۋاتقىنى يوق ياكى ئەتەي بىرسىنىڭ قۇسۇرىنى تېپىۋاتقىنى يوق. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. پۈتۈن دۇنيادىكى شۇنىڭغا قاتناشقان دۆلەتلەر ئېتىراپ قىلغان بىر تەشكىلات. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگو كومپارتىيەسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەش دۆلەت بىخەتەرلىك كومىتېتىدىكى بەش دۆلەتنىڭ بىرسى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ ئىككى بايانات، ئىككى پارچە بايانات ئۈچۈن بۇنداق ئاچچىقلىنىپ كېتىشنىڭ ھاجىتى يوق. بۇ باياناتلار ئوخشاشلا ئۇيغۇرنىڭ مەسىلىسى، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى، ئۇيغۇرنى سويقىرىم، جېنوسايد قىلىش مەسىلىسى، ئۇيغۇرنى نەزەربەند قىلىش، خورلاش ۋە ئۇيغۇرنى تۇغۇت چەكلەش، بالا چۈشۈرۈش، ئۇيغۇرنى قىرغىن قىلىش مەسىلىسى. بۇ تارىختا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قۇرۇلۇپ ھازىرغىچە دۇنيانىڭ باشقا جايلىرىدا يۈز بەرگەن مۇشۇنداق ئىشلارنىڭ ھەممىسىگە قايتا-قايتا جاۋاب بېرىپ كەلدىغۇ ۋەتەن. جۇڭگو، سىز نېمىگە خاپا بولۇپ كەتتىڭىز؟ نېمىگە چۆچۈپ كەتتىڭىز؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ ئىككى پارچە بايانات ئېلان قىلسا، سىز بېرىپ ئۈرۈمچىدە بۇلاق بېشىدا، ئاھالىلەر ئولتۇراقلاشقان رايوندا 14-قەۋەتتىن 21-قەۋەتكىچە يەتتە قەۋەت بىنانى كۆيدۈرۈپ، ئۇيغۇرلارنى ئۆلتۈردىڭىز. ئاخىرقى سان ھازىر بىزگە يېتىپ كەلگىنى 44 نەپەر. يارىدار، ئوتتا كۆيۈپ يارىدار بولغىنى 188 نەپەر. جۇڭگولۇق ئەپەندى، دۇنيا بەك چەكسىز. دۇنيانىڭ تارىخى بىر چەكسىز. سىز بىز ياشىمىغان دەۋرلەردە دۇنيادا، تارىختا يەنە نېمىلەر بولۇپ ئۆتتى، رەئىس شى جىنپىڭ؟ سىزنىڭ بىلىشىڭىز چەكلىك، شەخسەن مېنىڭ بىلىشىم چەكلىك. لېكىن بىز ھازىر چوڭ بولۇپ، مۇشۇ ياشقا كەلگۈچە تىرىك تۇرغۇزۇپ، ئادەم بالىسىنى ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈردى دېگەن گەپنى ئاڭلىمىغان ئىدۇق. فرانسىيەلىك بىر قەھرىمان قىز بارتى، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. شۇنداقلا رۇسىيەنىڭ داڭلىق يازغۇچىسى گوگول. گوگولنىڭ قەلىمىدە يېزىلغان تاراس بولبا. ئۇكرائىنا. ئۇكرائىنا بىلەن پولەك، بۈگۈنكى پولشىلىقلار ئوتتۇرىسىدىكى ئۇرۇش. تاراس بولبا ئۇكرائىنانىڭ مىللىي قەھرىمانى كازاك. ئۇرۇش، ئۇرۇشتا يېڭىلىپ، تاراس بولبا تۇتۇلۇپ قېلىپ، دەرەخكە باغلاپ، ئاستىغا قۇرۇق ئوتۇننى دۆۋىلەپ، ئوت قويۇپ بېرىپ ئۆلتۈرگەن ئىدى. بۇنى بىز رومان ياكى بىر پوۋېست دەرىجىلىك بىر ئەسەردە ئوقۇدۇق. ئەسلى تارىخ قانداق، بۇنى بىلمەيمىز. گوگول يازغان تاراس بولبا دېگەن كىتابتا ئوقۇدۇق. بۈگۈن ئۇكرائىنا ئۇرۇشنىڭ ئىچىدە، ئوتنىڭ ئىچىدە. پۈتۈن دۇنيا ياردەم بېرىۋاتىدۇ ئۇكرائىناغا. پۈتۈن دۇنيا. ئاڭلىدىڭلارمۇ، ئەي دۇنيا؟ پۈتۈن دۇنيا ئۇكرائىناغا ياردەم بېرىۋاتىدۇ. ئۇ ئېتىۋاتىدۇ. دۈشمىنىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. دۈشمەن ھەم ئۇكرائىنلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇ ئۇرۇش مەيدانى. ئۇكرائىنا ئۇرۇش مەيدانى. ئۇيغۇرنىڭ قولىدا بىر تال ژىڭنە يوق. بالىلاردىن ئانىلارغىچە ئۆيىدە تىرىك تۇرغۇزۇپ، ئىشىك، دېرىزە ھەممىنى ئېتىپ تاشلاپ، ئوت قويۇپ بېرىپ ئۆلتۈرۈش. رەئىس شى جىنپىڭ، ما شىڭرۇي ئەپەندى. شۇنىڭدىن كېيىن بەندە ئۇيغۇرنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈشنى ئورۇنلاشتۇردى. تەقدىر، تەبىئەت يەنە بىر كۆرۈنۈشنى ئورۇنلاشتۇردى. بىز 70 يىللىق ھاياتىمىزدا ئاڭلاپ باقمىغان ۋە جۇڭگو تارىخىدا ئاڭلاپ باقمىغان خەنزۇلار ئۆزى مۇستەملىكە قىلىۋاتقان خەلقنىڭ ئازاب-ئوقۇبىتىگە چىدىماي، ئورنىدىن دەس تۇرۇپ نامايىش قىلدى دېگەن گەپنى ئاڭلاپ باقمىغان. مەن باشتا ئېيتتىم، تەبىئەت شۇنداق ئورۇنلاشتۇردى. 11-ئاينىڭ 25-كۈنى ئۈرۈمچىدە ئولتۇراقلاشقان خەنزۇلار ئورنىدىن قوپۇپ، قوزغال، قۇل بولۇشنى خالىمىغانلار رادىيودا بەرگەن خەۋەردە سېنىڭ جېنىڭ مېنىڭ جېنىم ئەمەسمۇ؟ بەزىلەر قوپاپ دېدىكى، بۇ ھىيلىگەرلىك، ئۇنداق بۇنداق. ئاغزىڭنى يۇم. ئەي ئىنسان بالىسى! ھەر قانداق مىللەت، ھەر قانداق كىشى ئىنسان بولىدىكەن، ئىنسان بالىسى. سېنىڭ ئۆزۈڭ تۇرۇۋاتقان مۇھىتنى ئۆزگەرتىش قۇربۇڭ يەتمەيدۇ. سەندە بۇنداق ئىقتىدار يوق. ئىنساننىڭ ئاجىزلىقى مانا مۇشۇ يەردە. چۈشەندىڭمۇ؟ سېنىڭ قولۇڭدىن كەلمەيدۇ. بۈگۈن خەنزۇلار ئۆزى ئوتتۇرىدىن قوپۇپ، ئوتتۇرىغا چىقىپ، ما ئۇيغۇرلارنى بوزەك قىلما، ئۇيغۇرلارنى قاراپ تۇرۇپ ئۆلتۈرمە، بىكار شەھىت قىلما دېگەن بولسا، سەن ئۇنى قوللايسەن، ئەي لەققا. سەن ئۇنى قوللىساڭ توغرا بولىدۇ. ئالقىشلىساڭ توغرا بولىدۇ. دېمەك، بۈگۈن خەنزۇ خەلقى ئويغاندى. ئۇنىڭدىكى ئويغىنىش دېموكراتىك ئويغىنىشلا ئەمەس، ئىنسانلىق ئويغىنىشى. ئىنسانلىق ئويغىنىشى، ئىنسان ئېڭى. ئىنساننىڭ ماھىيىتى ئەركىنلىك، ئەركىنلىك تەلەپ قىلىش. ماھىيەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى سېلىشتۇرساڭ تېپىلالايدىغان ھەقىقەت يەنىلا ئەركىنلىك. دېمەك، ئۇلار بۈگۈن ھەم ئۆزىنىڭ تەجرىبىسىدىكى، ئۆزىنىڭ ھاياتىدىكى زۇلۇم-زەخمەتنى ھېسابقا ئېلىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى كۆرۈپ تۇرۇپ، ئورنىدىن دەس تۇردى. 25-كۈنى، 26-كۈنى 11-ئاينىڭ شاڭخەيدە ئۈرۈمچى كوچىسى، ئۇلۇمۇچى جۇڭلۇ كوچىسى پارتلاپ چىقتى. شاڭخەي خەلقى ئورنىدىن دەس تۇردى. ئۇيغۇرغا تەزىيە بىلدۈردى. ماتەم تۇتتى. جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىپ، جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈش دېدى. 70 يىلدىن كېيىنكى بىرىنچى قېتىم. بەلكى جۇڭگو كومپارتىيە تارىخىدا 100 يىل، بىر ئەسىردىن كېيىنكى بىرىنچى قېتىم. جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈش دېدى. شى جىنپىڭ تەختتىن چۈش دېدى. بىزگە پادىشاھ كېرەك ئەمەس دېدى. بىزگە سايلام بېلىتى كېرەك دېدى. خەنزۇلار نامايىش قىلىپ مۇشۇنداق دېدى. بۇ نامايىش يەنە داۋاملىشىۋاتىدۇ. مەن دېدىم، ئۇيغۇرنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈشنى بەندە ئورۇنلاشتۇردى. خەنزۇلارنىڭ ئورنىدىن چىقىپ نامايىش قىلىپ، ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىشىنى تەقدىر، تەبىئەت ئورۇنلاشتۇردى. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ. ئاساسلىق ۋەزىيەت مانا مۇشۇ. نېمىشقا؟ ھازىر قاراپ بېقىڭ. تەيۋەن بوغۇزى دەپ كەلدۇق. 1 يىل، 2 يىلدىن، 3 يىلدىن بېرى توختىماي سۆزلەپ كەلدۇق. تەيۋەن، تەيۋەن. ھەتتا 70 يىل. بۈگۈن تەيۋەن بوغۇزىدا ئۆزگىرىش يۈز بەردى. ئۆزىمىزنىڭ ۋەزىيىتى تۈپەيلى ئۇنىڭغا دىققەت قىلالمىدۇق، سىلەرگە سۆزلىيەلمىدۇق. 26-كۈنى، دىققەت ھە! 26-كۈنى شاڭخەيدە شۇ ۋەقە يۈز بەرگەن 26-كۈنى تەيۋەندە سايلام بولدى. ھازىر دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى سايلامدا بەش پارچە بېلەتكە ئېرىشتى. بۇ سايلامدا گومىنداڭ پارتىيەسى تەيۋەننىڭ 14 پارچە بېلەتكە ئېرىشتى. پارتىيەلەر ئوتتۇرىسىدىكى بۇ سىياسىي رىقابەت مۇسابىقىسىدە بۇ قېتىم تەيۋەندە گومىنداڭ يېڭىلدى. ۋاي، گومىنداڭ يېڭىۋالدى. دېموكراتلار پارتىيىسى يېڭىلىپ قالدى. كېيىنكى پىرېزىدېنت سايلىمىغا 2024-يىلى قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئۇ ۋاقتى كەلگەندە كۆرەيلى. ۋەزىيەتكە قاراڭ. تۈنۈگۈنكى تەيۋەن بوغۇزى، تەيۋەن مەسىلىسى، تەيۋەنگە ئايروپىلان ئەۋەتىش مەسىلىسى، تەيۋەنگە ھۇجۇم قىلىش مەسىلىسى، تەيۋەن بوغۇزىدا پارتلاش خاراكتېرلىك ۋەزىيەت يارىتىش مەسىلىسى جۇڭگو كومپارتىيەسى. بىراقلا توختاپ، بىر كېچىدە ئۆزگىرىش يۈز بېرىپ، 11-ئاينىڭ 26-كۈنى شاڭخەي خەلقى پارتلاپ چىقتى. 25-كۈنى ئۈرۈمچىدە ئولتۇراقلاشقان خەنزۇلار پارتلاپ چىقتى. كۆردىڭىزمۇ ۋاقىتنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشىنى؟ تەسەۋۋۇرىڭىزغا ئېلىپ بېقىڭ، پاكىت بىلەن تەھلىل قىلالمايسىز، ئەپەندى. ھە، بۇنى كەينىدە يەنە سىز دېيەلەيدىغان، دېيەلمەيدىغان، ھەتتا ھېس قىلغىنىڭىزنى ئېغىزدىن چىقىرالمايدىغان ئىشلار بولۇشى مۇمكىن جۇمۇ، يىگىت. ۋەزىيەت، ۋاقىت مانا مۇشۇنداق كەلدى. ۋاقىت مۇشۇنداق كەلدى. بىز شېھىتلىرىمىزگە ئاللاھتىن جەننەت تىلەيمىز. ۋەزىيەت مانا مۇشۇنداق. ئەمدىلىكتە ھازىر بۈگۈن كەلگەن بىر خەۋەردە جىڭ ئاخباراتى. جىڭ ئاخبارات تور بېتى ئىنتايىن راستچىل، كەسكىن سۆزلەيدىغان تور بېتى. بۇنىڭدا كۆپىنچە چېڭ شياۋدۇڭ، ئوبزور چېڭ شياۋدۇڭ سۆزلەيدۇ. بۈگۈن چېڭ شياۋدۇڭ يوق. لېكىن شۇ تور بېتى ئۆزى شۇنداق دېدى. رەئىس شى جىنپىڭ، 72 سائەت ۋاقىت قالدى، قارار قىلىڭ. بۇ ئاجايىپ گەپ، ۋەتەنداش. نېمە دېمەكچى؟ شاڭخەيدە باشقا ھۆكۈمەت قۇرۇلىدۇ. خۇدا شۇ بىر راست بولۇپ كەتسۇن. خۇدا بىر قوللاپ كەتسۇن شۇنى. شاڭخەي خەلقىنى قوللىسۇن. باشقا ھۆكۈمەت قۇرۇلىدۇ. ئىنسانلار، مەن دېدىمغۇ، مۇھىتنى ئۆزگەرتەلمەيسەن، سەندە بۇنداق ئىقتىدار يوق. ئىنسان بالىسى. قانچە قىلىپ بولسىمۇ ئۆزگەرتەلمەيسەن، سەندە بۇنداق ئىقتىدار. سېنىڭ ھاياتىڭ چەكلىك، يا 70، يا 80دە كېتىسەن، بۇ دۇنيادا يوق. مۇھىتنى، مۇھىت شارائىتىنى ئۆزگەرتەم. پەقەتلا بىرلا نەرسە. ئەگەر سەندە شۇنداق ئىخلاس، ئەگەر سەندە شۇنداق پىكىر، ئەگەر سەندە شۇنداق نىيەت، ئەگەر سەندە شۇنداق ئىرادە بولىدىغان بولسا، ئۆزۈڭنى ئۆزگەرت. بولامدۇ؟ ئۆزۈڭنى ئۆزگەرت. ئۆزۈڭنى ئۆزگەرتەلىسەڭ، كۈنلەرنىڭ بىرىگە كەلگەندە سېنىڭ ئەتراپىڭدىكى مۇھىتنىمۇ ئۆزگەرتكەن بولىسەن. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى بىلىملىك ۋە بىلىمسىزلەرگە قارىتىپ مەن مۇشۇ ئىككى جۈملىنى ئېيتتىم. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. دىققەت قىلىلى، داۋاملىشىۋاتىدۇ دېدى نامايىشنى. سىزنىڭ دىققىتىڭىز، بىزنىڭ دىققىتىمىز نامايىشتا بولسۇن. ۋاقىتنىڭ تەرتىپىنى سىزگە ساناپ بەردىم. قايتا سانىمايمەن. ئۆزىڭىز سانىۋېلىڭ، ۋەتەندىشىم.